Étudiant à l'INSA, j'ai un projet qui s'appelle Best Timing. Best Timing, c'est une Smart To-Do List qui veut permettre de lister vos tâches et va vous rappeler de tâches selon la place et selon votre humeur dans le bon moment et les bonnes places. Alors, pourquoi on a pensé à cette idée? Parce qu'il y a pas mal de tâches qui ne sont pas liées directement au temps. Alors qu'il y a des tâches qui sont liées au lieu, il y a des tâches qui sont liées à mon état occupé ou bien relaxing, sleeping ou quelque chose comme ça, ou des tâches liées à humeur, quelqu'un qui est dans un état free, il a un free time, ça veut dire qu'il y aura des tâches qu'il a déjà listées dans son application. Alors, par exemple, des livres qu'il va les lire, bien sûr, il va notifier par cette liste lorsqu'il est dans l'état d'état libre. Alors, nous avons commencé avec un groupe des designers et des développeurs et des gens de marketing. Nous avons implémenté l'idée et monitoré l'idée et ajouté des visions sur long terme et comment on va commencer et comment on va convaincre les clients par l'utilité de notre application. Et aussi aujourd'hui, il y a des coachs qui nous ont discuté, nous ont donné des conseils concernant l'implémentation du business model, concernant comment on va utiliser notre app pour fidéliser les clients, pour avoir de l'argent de cette app et pour améliorer l'idée. Alors, c'est tout pour... السلام عليكم. معكم زكريا شتودي من ايكيب ديال ايفيما. المشروع ديالنا هو انه نديروا واحد الكومباريزون ما بين لي سيت اي كوميرس في المغرب، حيث لاحظنا انه كثرت ما كاينين لي سيت اي كوميرس في المغرب تيحير الزبون باش يعرف احسن المواقع في المغرب. دونك حنا المشروع ديالنا تكون من مبرمجين، تكون ايضا من مصمم، وكانت معنا واحد ديال الماركتينغ من مدارس مختلفه. كان معنا من سطات، من الرباط، من مراكش. في هاد ستارت اب اكتشفنا بزاف ديال الحوايج، تعلمنا بزاف ديال الحوايج اللي ساعدونا لي كوتش، ما بخلوش عندنا بالنصائح باش نطوروا لونتربريز ديالنا ونبداو الرحله ديالنا في لونتربرونيا باش نصبحوا ان شاء الله دي زونتربرونور في المستقبل ان شاء الله. السلام عليكم. اسمي علي الوعي، انجينيور جيني انفورماتيك في فيستي ستات. الجروب ديالنا كتكريا من بليزيور انستيتيو ماروكان. عندنا فاس، كاين مراكش، كاين الرباط. عندنا ديزاينر، عندنا des programmeurs web, عندنا des gens qui font le marketing. Alors le projet c'est Quizo, c'est une application qui va, comme on entend, ça va faire des quiz. Alors en premier pas, on va viser les gens de l'université à l'aide des postes d'embauche, des offres de stage, et aussi des offres de formation à l'étranger. Pour sélectionner les gens qui vont pouvoir y assister, on va se focaliser sur un test qui sera amélioré par des experts dans notre société pour acquérir le meilleur profil, pour répondre aux besoins de l'entreprise. Et c'est tout ça. Oui. Zéro. السلام عليكم. سميتي يوسف الاماوي، تكنيسيان ريزو انفورماتيك. جيت الستارت اب ويك كنتخرج بقى باش نبريزونطي ليدي ديالي اللي هي واحد لو ريزو بروفيسيونيل اللي كيجمع ما بين لي زونتربرونور و لي شيرشور دومبلوا. في الاول كانت ليدي عندنا باغ، يعني كنشوفوا كاع لي دومين، وملي جاو لي كوتش نصحونا باش اننا نسبيسياليزيو في واحد الدومين معين، واللي هو اللي اختارينا حنايا هو لي نوفيل تكنولوجي. يعني نقدروا نشوفوا كاع الناس اللي عندهم علاقه مع رايتي، كو سوا دي كوميرسون، دي ماركتور و دي ديفلوبور، دي ديزاينر، باش يتجمعوا في واحد لو ريزو بروفيسيونيل، كولابوريو ويطلعوا دي بروجي مزيانين. وليكيب اللي خدام معايا كاين الناس من لانسا ديال خريبكا، لانسا ديال اسفي،
كاين ناس من كازا لو سي جي ديال كازا سو سون دي ماركتور دي فينانسيي كاين من اف اس تي ديال بني ملال وحنا جايين من الاستيه ديال قنيطره وشكرا. Bonjour, Smaïl Abou Taher, élève ingénieur en 3e année à Subtechnologie CASA. Je suis là avec mon équipe pour réaliser une application mobile qui s'appelle Healthy Food. Cette application va vous servir à scanner n'importe quel produit et vous donnera les détails sur toutes les matières chimiques qu'il y a dedans. Est-ce que ce produit est halal ou pas, est-ce qu'il est végétarien. Vous aurez aussi la possibilité de choisir des matières que vous ne pouvez pas consommer. Et l'application vous triera les produits en enlevant ces matières. Alors, je m'appelle Almi Jawad, je suis le porteur du projet. Je suis un étudiant en entrepreneuriat et stratégie PME à l'université Qada'iyad à Marrakech. Alors, je suis entrepreneur. Mon projet c'est Radio. C'est une plateforme radio qui sera pour les villages qui ont besoin d'éducation, des enfants qui n'ont pas accès à l'école et des conseils pour les femmes qui ont des problèmes de maladie, des hommes, même des agriculteurs qui ont des problèmes de lèvrage. Ça c'est par des coachs qui vont travailler avec notre projet qui est une radio destinée aux gens qui ont besoin de coaching et d'éducation pour les enfants. Alors mon équipe s'est constituée par des élèves ingénieurs de l'ENSA, des étudiants de l'université Qada'iyad et des acteurs associatifs ici à Khouribga. Alors mon condisciple, mon partenaire au projet c'est Brassel, il va vous montrer le projet davantage. Donc l'idée principale du projet, comme votre nom? Moi c'est Bonzi, je suis élève à 2e année du cycle préparatoire à l'ENSA de Khouribga. L'idée principale du projet c'est d'offrir en plus des formations scolaires à travers la radio, des conseils qu'on va donner aux différentes familles dans les villages isolés au Maroc. Parce que ces villages les enfants n'ont pas accès à l'éducation et les familles aussi n'ont pas accès aux différentes formations, que ce soit planning familial ou formation au niveau de la santé. Donc nous allons dispenser des formations scolaires et un coaching au niveau du mode de vie de ces familles-là. Et pour le canal, c'est à travers la radio. Et on va se baser principalement sur les financements, que ce soit les subventions des États de l'État ou des associations ou des collectivités qui sont locales pour pouvoir mettre en place le projet. Côté relation avec le client, on va mettre en place un centre d'appel et on va aller en contact de ces populations-là pour détecter leurs besoins. Et ainsi cadrer les formations qu'on va offrir à travers notre radio. Dans l'ensemble, c'est ça notre projet. Et radio. Salam alaikum, Maryam Rachid, 2e année économie à la FSGE 16. أحمد حراق 4e année génie réseau télécom إنسا خليبة. نبيل السعدي طالب مهندس السنة الأولى سيك مهندسين بالمدرسة الوطنية للعلوم التطبيقية ومعنا d'autres cadres qui ont des magistères في l'économie وon a autre qui a une entreprise de transport. اليوم غادي نقدموا لكم البروجي ديالنا اللي شاركنا به في ستارت اب سي ليكول ناسيونال دي سيونس ابليكي خريبكا. Notre projet est intitulé dans guide de transport. Le guide de transport, ça veut dire quoi? Là, on a inventé un appareil اللي غادي تكون installé في كاع les moyens de transport. علاش؟ نقول لكم لو بروبليم اللي كاين. مثلا في النقل بون الترونسبور بيرسونيل باغ اكزومبل سيتون لو سي بي باغ اكزومبل اللي كيكون عندهم ان مشكل واحد المشكل في الروتار ديال لي سالاري باغ اكزومبل كيمشيو لي سالاري كيتسناو الكار باش انهم يوصلوا للسيتي
باغ اكزومبل سيدي جنان وملي كيوصلوا تماك عاد كيباتجيو كيباتجيو باش يبوانتيو الحضور ديالهم وتما كيكتشفوا انه باغ اكزومبل ما كاينش واحد السلاغي ولا جوج عاد كيتصرفوا وتيكون ترو طار وتقدر توقف لي داك البروسيسوس ديال البرودكسيون. Notre appareil sera comme une solution sera installé dans هاد لو موين دو ترونسبور باش كوم سا لو سالاري ملي يلاه كيطلع الموين ترونسبور كيفا تجي كيبوانتي انه كاين هاد لاباراي هادي كتصيفط ان اس ام اس لادمينستراسيون باش تقول لهم فوالا لي جون اللي جايين وفوالا لي جون اللي ما جايينش باش كوم سا هذيك لا بيريود اللي غيستغلها الموين ترونسبور باش توصل للسيتي تستغلها الاداره باش انها يمكن لها تلقى ان سوليسيون تعيط باغ اكزومبل هاد السلاغي علاش ما جايش ولا ترومبلاسي بشي واحد اخر. نوتر بروجي اوسي يمكن يخدم في الترونسبور سكولير علاش الدراري الصغار كما تشوفوا كيبقاو يتسناو لو ترونسبور سكولير باش يجي عاد ياخذهم للمدرسه دونك باش يبقى يتسنى وتقدر تكون الشتا ولا سي با لا بان يبقى يتسنى. هاد لاباراي هادي كنانستاليوها في هاد الموين ترونسبور سكولير ياك وكناخذوا لو نيميرو دو تليفون ديال البارون ديال هاد ليتيديون هذا ونظام كيخدم بجي بي اس. اون فوا كيوصل كيقرب هذاك الموين ترونسبور تقرب للمنزل ديال هذاك ليتيديون كيتصيفط ان ميساج اوتوماتيك سواء ميساج ولا ميساج فوكال يعني كيصوني تليفون ملي كيجاوبك واحد اوتوماتيك دونك ملي كترسل الميساج للاب ديال التلميذ ولا يقول له هبط انه راه وصل راه قرب قد 2 مينيت او بيان 3 مينيت باش يوصل هذاك الموين ترونسبور. اون بليس خدمنا على واحد البلاتفورم اللي ممكن نعطيوها للادمينستراسيون ديال لي زيكول باش انها تراقب بالجي بي اس الموين دو ترونسبور فين وصل ولو تراساج ديالو اون بليس تيراقب السرعه ديالو علاش باش نسيكوريزيو هاد لي زيديزيون ما خاصش هذاك الموين دو ترونسبور تفوت واحد السرعه محدده وإلا فاتتها كيوقع واحد الاليرت اللي كترسل الاداره ديال المدرسه. ستارت اب ويكاند انت خريبكا سبنا بزاف الحوايج حيت جا عندنا لي كوتش اللي مونكادرين هذا ليفينمون وهضروا عرفناهم على ليدي ديالنا واكتشفوا بزاف لي زيغور كنا مرتكبينها في البيزنس موديل وصحوا علينا. ميرسي. الفاطر مدير شركة أديكا ميديا اللي متخصصة في استضافة المواقع الإلكترونية وأسماء النطاقات. جينا للمسا ديال خريبكا مع ستارت اب ويكاند باش نعاونوا الشباب اللي حاملين ديال هاد المشاريع باش يتعلموا كيفاش يخرجوا من النطاق ديال الفكره الخلق مبادره ديال المشروع. هذه كدوز من واحد المرحله اللي كتطبق لا جينيراسيون ديال ان بيزنس موديل. دونك البيزنس موديل فيه بزاف د الحوايج منهم الحوايج اللي كنوريوهم دونك كيفاش يبلغوا هذيك ليدي ديالهم كيفاش يكون عندهم واحد لا سيبل واحد البوبليك سيبل كيفاش انهم يعرفوا لي كليون ديالهم شكون هما الحوايج اللي كيدخلوا لهم الفلوس الحوايج اللي كيخرجوا منهم الفلوس. دونك الافكار اللي جاونا هنايا الحمد لله كانوا افكار مزيانين واخا الاغلبيه فيهم كيمسوا العالم ديال لي نوفيل تكنولوجي دونك التقنيات الحديثه. القاسم المشترك عند كاع لي جان كوساسوا ماشي غير في خريبكا دونك خريبكا لقيناهم حتى في الدار البيضاء في الرباط في فاس دونك كاع لي ستارت اب ويكاند اللي دازوا هو انهم ما تيشوفوا ما كيبقاو حاصلين في داك في لو برودوي ديالهم دونك ما كيشوفوش لو كوتي ديال انهم منين غادي يدخلوا الربح ديالهم ولا كيفاش غادي يديروا العام الاول العام الثاني والعام الثالث. دونك كيبقاو وهذا واحد الخطا اللي كنصححوا اليوم. كاين واحد الخطا اخر اللي كنحاولوا حنايا اننا نصححوا لهم هو انه يحاولوا يخرجوا من هذيك المجتمع الصغير ديالهم اللي تيقول لهم كلشي مزيان كلشي هادشي يقدروا يخدم هادشي يقدر يصدق كانهم كيخرجوا للشارع وكيحاولوا يتلاقاو مع ناس اللي هما اللي كيكونوا مستعدين ولا لا. دونك هما اللي تيقولوا لهم واش يقدروا انهم يخدموا بهذيك الخدمه ديالهم ولا داك البرودوي ديالهم. وبيان سور حنايا كنبقاو رهن الاشاره ديالهم في اي حاجه اللي كيحتاجوها واخا حنايا كنخرجوا من ستارت اب ويكاند راه كنبقاو ديما معاهم على الاتصال لانه في 48 ساعه ولا 54 ساعه اللي كدوم بها ستارت اب ويكاند
تربط واحد العلاقات كبيره مع الناس ومع الشباب اللي كيكونوا حاضرين وشكرا لكم على هذه التغطيه الاعلاميه ونتلاقاو مره اخرى في خريب كالشهر. بونجور يوسف لمال مدير شركه ستاجير بويما شركه متخصصه في البلاسمون ديال لي زيتيديون en stage. اليوم جينا لخريبكا pour participer في ستارت اب ويكاند ديال خريبكا et surtout pour coacher ونعاونوا لي جون اللي جايين بافكار فيما يخص création de société. En parlant de création de société, aujourd'hui كانوا عندنا بزاف ديال الافكار هي افكار يمكن اللي شفناها في d'autres événements. الفرق اللي لاحظناه في هاد ستارت اب ويكاند هو انه هاد لي بورتeurs de projet جاو avec des idées qui sont plus abouties يعني متكامله. بعد المعيقات نهضروا على المعيق الاول هو انه لي جون كي بارتيسيب اليوم ils se mettent des limites يعني كيوضعوا حدود. حنا كنحاولوا نخدموا معاهم باش انهم ما يبقاوش يفكروا غير في دي سيرفيس كي كونسيرن المغرب، يفكروا في دي سيرفيس اللي يقدروا يكسبورتيوهم في الانترناسيونال. شكرا.